السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اے چاچا خدا بخش اڄ ساݙے کول آیا ودا ہئی تے بندر بݨاوݨ کیتے تے کھٹڑا بݨاوݨ کیتے۔ بڑا محنتی بندہ ہے، 80 توں 85 سال ایندی عمر ہے، بڑی محنت کریندے خود۔ تے اڄ اساں تہاکوں ݙکھینے ہیں ایندی کمال دی شاعری ہے پئی، تہاکوں شعر سݨیسی، تہاݙا دل بڑا خوش تھیسی۔ تاں ݙکھینے ہیں تہاکوں۔ تاں تہاݙا حق بݨدا ہے کہ انہاں دی محنت کوں ݙیکھ کے لائک، سبسکرائب ضرور کریسو، تاکہ اساں بڑی محنت کرینے ہیں، تساں جیلے سبسکرائب نہیں وے کریندے یا لائک نہیں وے کریندے، ساکوں بڑا ݙکھ لڳدا ہے دوستو۔ ساݙی محنت دا صلہ تساں ساکوں اپݨے سچے دل نال اور سچی نیت نال نہیں وے ݙیندے۔ تاں مہربانی کیتی کرو، ساکوں ایں محنت دا صلہ ضرور ݙتا کرو۔ تہاݙی مہربانی ہوسی، سبسکرائب اور لائک ضرور کرو۔ پتہ نہیں دنیا تے کیا تھیندا ویندے، بھرا توں بھرا جدا تھیندا ویندے۔ واہ۔ پتہ نہیں دنیا تے کیا تھیندا ویندے۔ واہ واہ۔ خوش تھی ڳئے ہیں حکمران آ ڳئے، تخت ݙٹھے سے شیطان آ ڳئے۔ کواریاں دا آپے نکاح تھیندا ویندے، پتہ نہیں دنیا تے کیا تھیندا ویندے۔ واہ واہ۔ 5 روپے کلو بتاؤں گھندے ہاسے، دکاندار پٹیندے 50 تھیندا ویندے۔ واہ واہ۔ پریشان وداں ایں ڳالھ اتے میں زندگی آپ ونڄا ٻیٹھاں۔ اللہ دا کوئی کم کریندا وݨج آپ گناہ ٻیٹھاں۔ اولاد اتے امید ہمی رشتہ کر جدا ٻیٹھاں۔ کیا ونڄ آکھساں قبر دے وچ میں کتنی بھوڳ سزا ٻیٹھاں۔ واہ واہ۔ بخت دے ویلے پھرن البیلے دعویٰ رکھن غلامی۔ جئیں ویلے آ ونڄے سائت غریبی دا بھڄ ویندے یار تمامی۔ بالکل۔ ہر ہک دے بھولے بھنے تے جئیں جئیں تے ہوندے حامی۔ قسم خدا دی چن ٻچڑا ڳالھ غریب دی سݨ گھن۔ نہیں ڳالھ کنڈ پچھوں تے گلہ مناسب جیڑھا منہ تے پݨدے سݨ گھن۔ تے نالائق جہان توں میں ݙسداں تے ونڄ لائق جہان توں۔ واہ واہ۔